عيسى ماشي فيسبوك وكقح دونا تيك توك وكقح دونا عيسى فيسبوك بقى وحن صاد عادين سووردي سيسقو قاون أنا قاون هل كوا صاد عادين هدي كلا أنا جاي مكوت تركي وإداوان عيان وراق ذي ذي هلا يجس هقاعده وراق ذي ذي هلا يسيو أنا هنسحبه هنكوجم أو الله عشان تصومالية ملك استعدوني ذكى جسقن تيم برنا بطي دمان مدى حد يسارن تين قلبي قاعد يجقد تعلان هبينك عاوة هدان دنتو وحنكو على السماعي إن دتك الصومالية دي إن دت جبأ مسل خالي سينيهين أو مالين تقرار دحي قفكو مركو إلى ذا نسي سامع نامه ودعاك الصوت البطو دعا ذو دي أي صوت دعيين أي كمانان كمانان رافتي أدباد قمهات سنتين ساديقو صوت دعيسين إلا إيدم كيسا إلا هينو إنو عقبلو أي رجيني أنا قنا أن ساحد ده هدلك إن قبضا سي وفاظم إبراهيم وزوذكرا نيسان عكما درعي متعنا الشيغان نيسان مركا يبقال صوت دوبتي برامي شغان سواك هدي دونا بالمقال كان كلي إلا دعوات قبر إيدا متعنا يلينكينا ayay dhahayne ka haliga furo beesha ciiso hadii kale aniga asaba oo qaawan ayaan muqal haya baraha bulshada ayaa soo gelinaya waxaan sheegayaa meeshan waxaan ka sheegayaa way daawanayaan tolkay halkaas ay iga daawanayaan ciiso dhan aniga waxaan sheegayaa ninka hadii waraaqadeeda la iga soo qaadi waayo wallahi hadii waraaqadeeda la iga soo qaadi waayo oo la ifuri waayo waxa aan sameeyo wallahi waad arki doontiin ciis haduu meesha ka qaxi waayo wallahi waad arki doontiin ciis meesha facebook uu ka qaxi doona tiktok uu ka qaxi doona ciis ee facebook ba waxaan soo daadin sawiradiisa isagoo qaawan anoo qaawan halka waa soo daadin hadii kala aniga ima kaba tolkay way daawanayaan waraaqdeedii hal iga soo qaado waraaqdeedii hal isiiyo annaha saaxiibo han ku gamo hadda aan waxaan sheegay anigu hadda tiktok live nama soo gali karo live waa soo gali waayay live kana waa soo galaya aniga tolki hadda waxaan sheegaya waa inay waraaqdeedii keenaa waxaan ku gami karo waa 2014 waxaan soo jeedo insa u fadhiyo ila xaleemaan saaxan saasan timahay oo guraya ina waashaa hadda doonaysi ina waashan ku dhawahay adda ina waasho onder ka dhuka dhigan ku dhawahay hurdalaan waa ina waraaqdeedii laysiya timaha intaan soo xirto halka soo fadhiisto da dooneyn waraaqdeedii waa in layga soo qaada ninkaas intaan dharka isku hayo waa in waraaqdeedii layga soo qaada dharka intaan isku hayo waraaqdeedii waa in layga soo qaada dharka intaan isku hayo okay intaan ugu horeeyay waad u baahan tahay inaad intaan baa ma daawan karro والمقاطع الرئي مع فادي إبراهيم ما كوب الله بنا عفمات تام إلى هسيجو جوكر كسياسة دا جوكر سبورتس كا جوكر كفانكا كبداس هنوم بيشيغن يسي إلى عفمات تام هسيجو نور مقال بي كتب صوت دوتي أو عفمات الرأي كشيغن يسي دات كرينت بدل وحيلة هايين ويوعوين لنا فادي إبراهيم هدي ما تغني عن كهلنو بيانا كلا حريرو مركا حرير كذي أدبا ما مضى يلو هادينجي كل وحافيري إلى نهير الدولة دول انت سان كرسو دمانو قبضان كلا يؤدب بيسي أفر لا تكيس على قدم به وهيام يبرع برشة خمسة ذي يكمله لا بشر يبرع برشة سمارة شرهيستي ويل كيها ويل باديو ونركن السروال جبر عليه ذي سوق سوق قاتو كل بستي سوال كاس أدب لو رجني يجبرن إذا ما له بشر يساو دين النكن ورقد يجكين أو إين يجفرن مقالة هي مقالة يجا وأني أسوق قاول oo go'shaanaga shaqada ka wadno kuwaas aan baraha bulshada ku soo yaacinaya bal fiir dambiga inta la galay reer isna oo degnaa oo ninkii naagtii xilliga xaajada ee gudanaya muuqaal iska duubayo la allah hadda dama sayma taqaan u faafiya markii oo isku dhacaan hore u sii sameeyeen ba oo faafinaya iyo kuleel yaa oo dhamma xun iyada ma mustaqbal xumo ku dhacayo ilmihii dhashaa mustaqbal ku dhacayo waalidiinteedu mustaqbal ku dhacayo qaraabadeedii ummadda ka dhaartaa mustaqbal ku dhacayo oo baraha bulshada halkaas hada hal mar hadduu sikin saa kaasoo fakado maca salaam markii waraaga faa'iidaysanaya rag bal lacag ka samaynaya adigana gaaja meesha kugu dilaysa caaqiba xumar matqan ay ku dambaysa maalid waxaan arkay gabar waxay ku leedahay sanad iyo bar ka hor ninkeygi oo dhintay yaa muuqaalada maanta la faafinayo yaa iga duubay
ووح مسكها دق جرواي نين انت السلط يبر كهر وما تم وقالوا قا قام فافتنا يوم انتو كي ماما دي قول ما يقبرك ايو وتقانا حياة البرزخي تكتي انت تلافن لوقاتو مقالا فافيو نينك ما تلافن لوسو اللو بيمركي ما تقانا او قبرك لجيني او لغاشو تكي ما انت رايد بخبرك دا حيالي او قدر يا مقالا اقل ايكي وحاسا مدلوشي ايه او نوصو هفري صليا هذا كمدن دور شيء ما بيكرا إن مسكحيا يهرب تقبل وعلمت واي تيك توك أن يبريها لها لا تجا يبه وهلو ترى جري ذاك هو الوعلم روح استرس كبدان هيستوك إن يسكت الدجيان تاس هو مد مد كرة وحوي كمدن إن مسير أدق ينو حيو وواحد من مسير وكل كير يو يدنا ويدعي كرتها ومسير كواحد يلعب بدن وقف كمتعي مصر بقى ينو سمايو ميا إني ورتشي دبه كس يوه أي سمين ترتي يمقارب بره بشر هري أجريسي يوحيا أي أبرتي أي دوني سمك دتك إني سكجة طاع ترى الحلي على سوا حني أحياء هذا دم وهذا يتعرض أجريسي مقارب هي ده مصفى فين دور لكن هذا وين هذا ما حنيدين شيء هري ورقدني أديك قاعد ويدينه وين فافي لأرك قف كون دعوني هبل بمتعرض مقارب قف فيني وحليك قبطه لأرك لكن قف ده هيو أنا فافيني مقلد ذوق قاون دي سيدي كوين قاون أو كلام ميل فرو ما ميل بورس كنت فرتو هل كاس متقلا فيلمانتا الهنغري كل حدا نجيك كذا نجيك هذا جالسنا سك جالسنا نسوي واحد واحد نوش يجلس يا ده ده مقلد فافين يا أنا كأنا لا يه أنا كنن كي كي مقلد هذا كرنا هي فرب هذا ده ده كنن كي أنا مقلد هي فافين يا يتأس صورت كلام ما قالوا منك حلنا فدي وكده ذلك إن أمضنا دقا بدلو وحي حوك أي سارين تتكن سمعات دي كرامة دي الدين دي أخلاق دي وحي العين إنه بقريان قيبة كم إذا نادو حق رتاب إنه كو قوليستين سيدة هذا كبير دمرو كان أول حلو سمير جري قف انت العقل صوصيو كادر ما لغو قريو قف مقالقة دوبة ساس غفا فيو يهد حد لغي سو تكبر قف إستنا لفا إيبا أنا فافين إيبا أنا حياب ويتعين يهد هم كاسي نقرسي سي شيء اللي وحوي قالوا وحي سمية حقف ولا وضيع هدي وديده على غير عمصا ولا وضيع كده ما كده ما كجير كعادي وقاعدني وقريا حتى إنك ما كسيد إنه لسه ودي إنه لسه ودي إنه لسه ودي هير هتو حان مرينا مركا كويسسكي وده تشوبي حلاش كوده تشوبي إن كفاران إيه ده حان هو ها مقال إسكه مايو وفافين لنا هذا كمان الشرط واحد غير طيب مهر كده نكاسي كسوقا وقطة هديك كلو حبي ما ما فافين يا أنا أستجع أو شخو إنه يبانا كيني سبحان الله هم كاسين اللي كرتين أنت أصلا مقارنة ده وديار أبو سؤال ميريا هو جب فرق بدن أو بنك إيطالي سومالي بريم حسيت كنت هجنة وأكاد الدوام مقارنة لو ده صحيح